سامارو کان رپورٽ آهي doctor M Lal Waghani divisional bureau chief. Samaro ۾ community peace group Samaro ۽ civil society support programme جي پاران سگهڙ ڪچهري ڪئي وئي. ثقافتي سامان جي نمائش سان گڏ ثقافتي ڳالهه ٻولهه ڪئي وئي. سياسي سماجي صحافتي شهري توڙي ڳوٺاڻن جي شرڪت. سامارو لڳ ڳوٺ جان محمد شاهاڻي ۾ سماجي تنظيم سول سوسائٽي سپورٽ پروگرام جي سهڪار سان ڪميونٽي گروپ سامارو پاران ثقافتي روايتن ۽ محبتن واري سماجي هم آهنگي بابت سگهڙ ڪچهري جو پروگرام منعقد ڪيو ويو. Programme ۾ civil society support programme جي اڳواڻن مير حسن آريسر، عمرڪوٽ جي ليکڪ اديب جلال ڪوري، doctor Aziz Kumbhar, Shakeel Chandio, town committee Samaro جي وائيس چيئرمين نيول راء شاردا، اڳوڻو وارڊ ڪائونسلر بابر خاصخيلي، پروگرام جو ميزبان ناز فقير محمد شاهاڻي، ڪميونٽي گروپ سامارو جي صدر روشن بهراڻي ۽ ٻين ثقافتي روايتن ۽ محبتن واري سماجي اهم آهنگي تي ڳالهايو. سگهڙي ڪچهري ۾ لاڙ سنڌ جو مشهور سگهڙ صالح محمد همداڻي ۽ انهن جي ساٿين شاهه لطيف جي شاعري، ڏور، بيت، ڳجهارتون ڏنيون. شاعر وسيع حيدر کوسو، ڊاڪٽر هر لال امر شاعري پڙهي ڪچهري ۾ واهه واهه ڪرائي ڇڏي. سماجي تنظيم پاران ڪرايل سگهڙ ڪچهري ۾ مقامي فنڪار غلام حيدر ڪپري ثقافتي گيت ٻڌائي محفل کي مچائي ڇڏيو. سگهڙي ڪچهري ۾ شرڪت ڪندڙ سياسي، سماجي، صحافتي ڌرين ۽ ڳوٺاڻن اهڙي ڪچهري جي ساراهه ڪندي چيو ته ڳوٺن ۾ اهڙيون ڪچهريون ٿينديون رهن ته جيئن اسان جي ثقافت زنده رهي. تي ڇڏيو آهي سو بهرحال ٿيڻ ائين کپي جو ڇوڪ خاص طور تي ههڙين. اسان اتي ڪچهري پئي ڪئي سين ته ان ۾ اها ڳالهه هلي ته اڳي معنيٰ هڪ ڪچهريون جيڪي ٿينديون هيون پنهنجون اوطاقن تي يا گهرن ۾.